روزانه به هزاران هاوڵاتیان باژارê Mosulê ji ber tirs û birsê awaret bin û hinek ji wan qesda başûr û naverasta Iraqê dikin û hinek diçine kempa Xazir û Hesenşam bi goreyî lêdwanên wan dayîne dengê Amerîka ku niha ew deverên tihêne azadkirin jiyan lê ya berdewam nabîtin û heta êmnahî berqerar nebîtin û xelek bivegerîte ser mal û milketên xwe û dezgehên حكومي بهنا ذاكرن. والله أنا جاي من الجوير بداية الأمر. از جوير لسپیک هاتم جبری سالو نیوکه از لطاقه وحده بوم دناف مالا برای خو و چند جارن دولتا اسلامی گوت نمن جمال درکوه من گوت از درنا کوم اوه مالا باب منه حتی ایرو لدم قارمان هاتین وحده رزگار کرین جتاقه انتصار هاتین بوده وان قارمانا و مالا من یل جویره. فاريد نطلع لبغداد. از جتاخي كرامة مدفت ام بتشينا بغداد حتى موصل امن بيتن ام دي فجرين بانا هي خديش بركو موصل جناف تشويا وجان لينينا وحتى امن بيتن ام دي فجرين بانا هي خدي. حسين خليل نينر دزگه خیرخوازی مروایتی دیارتیت کو روزانه زاد گرم او پیشکشی هزاران خلک سویل دکن لخالا برطلر روشهلات باجار موصله و دیارتیتن کو یکم هاریکاری بگهیت آواران فر زاد گرم بیتن. تقوم مؤسسة الإغاثة الإنسانية دزگاه خیرخوازی مروحی به پیشکشکرنا آلیکاریان بو پنابرن موصل و در دور رادبه اف پروژه که کو ام خوارنا گرم پیشکشی خلکی کن کو جدورن آزادکری هاتنه ور خال حمدانی و مجی لور بنگه دامز راندنه دا کو ام خوارنا گرم پیشکش کن هر روز دناور 2 تا 3 هزار پنابر ام پیشوازی دکن. هجی گوتنه یکو هر جدسپیکا اپراسیونا رزگارگرنا باجار موصل و حتی نها به هزاران خلک آواره بوین باشور و ناوراستا عراقی و الکمپین در دورن دشتا موصل. کاوا عمر دنگ امریکا موصل.